بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر اور تساں ݙیہدے پئے راہگیر نیوز۔ اڄ دا پروگرام جیڑھا ہے ہک مظلوم دی آواز دا واسطے ہک پروگرام ہے۔ میݙے نال جیڑھی ٻیٹھی ہن، اے نکی جئی ٻال، ایندا ناں ہے اقصیٰ، ایندے پیو دا ناں ہے مجاہد۔ اساں ایں ٹائم موجود ہیں موضع بیٹ راولی دی وستی موہانے والے دے اتے۔ ایں ٻال نال ظلم زیادتی تھئی ہے، ایندے کنوں پچھدے ہیں کہ کئیں زیادتی کیتی ہے اور کݙاں زیادتی تھئی ہے۔ ٻچہ، تیرا ناں کیا ہے؟ اقصیٰ۔ اقصیٰ۔ پیو دا ناں کیا ہے؟ مجاہد۔ اچھا، توں اے ݙسا، سارا واقعہ ݙسا کہ تیرے نال زیادتی کئیں کیتی ہے، ٹھیک ہے، کݙاں زیادتی کیتی ہے، تے تساں ولا کݙاں ݙسایا اپݨے کہیں بندے کوں اے؟ ولید۔ یعنی انہاں نال جسمانی زیادتی ولید نے کیتی ہے۔ ولید دے پیو دا ناں ہے غلام فرید۔ اچھا، توں اتھاں پڑھݨ ویندی ہاویں؟ جی ہاں۔ اے ویندی، یعنی کہ مدرسے پڑھدی ہے، چھوٹی معصوم ٻال ہے۔ ایندی عمر جیڑھا ہے، برتھ سرٹیفکیٹ دے حساب نال ایندی عمر تقریباً 9 سال تھیندی پئی ہے۔ انہیں 9 سال دی ٻال اپݨی کیفیت ݙسا سڳدی ہے، لیکن اینکوں پورا اتنی ادراک کوئی نہیں کہ بھئی اے جیڑھا نا ݙسا سڳے کہ بھئی میݙے نال، اساں ہݨ انہاں لفظیں وچ پچھ وی نہیں سڳدے، حیا شرم دے ہک لفظ ہن، صاف ظاہر ہے اساں مشرقی لوگ ہیں اور ایں چیز کوں مناسب نہیں سمجھدے کہ اساں چھوٹی جئی معصوم ٻال کوں اے غلط الفاظ اساں مطلب استعمال کروں۔ اور میݙے کوں ایں ٹائم یعنی ساکوں لفظ وی او نہیں آندے پئے کہ اساں کیڑھے لفظیں نال ایں کولوں پچھوں۔ اے 9 سال دی ٻال، اوندے نال زیادتی تھئی ہے اور زیادتی کرݨ والا کوئی ٻیا نہ ہئی، انہاں دا اپݨا ہی کوئی رشتہ دار ہے، اوندا ناں ہے ولید ولد غلام فرید، وستی کھنڈر۔ اے پل اترا سندیلے دے نال اتھاں کر ٻیٹھن۔ اور اے او بندہ ایں ٹائم یعنی کہ تراویحاں پڑھیندے، جیڑھا بندہ زیادتی کرݨ والا ہے۔ اے ٻال اتھاں پڑھدی ہئی اور اپݨے پھپھڑ دے گھر رہندی ہے، یعنی بوا دے گھر والے نال۔ اتھاں کر انہاں دے گھر رہندی ہئی، بوا دے گھر رہندی ہئی، ݙینہہ کوں پڑھدی ہئی اور رات کوں اپݨی بوا دے گھر رہندی ہئی۔ ول سویرے ول اپݨے ول مدرسے وچ ونڄے ہا، قرآن مجید پڑھدی پئی ہئی۔ قرآن مجید کتھاں پڑھدی پئی ہاویں؟ بوا دے گھر۔ قرآن مجید کون پڑھیندا ہا؟ ماما۔ ماما پڑھیندا ہے۔ اچھا، اے ݙسا کہ تیرے نال زیادتی کݙݨ کیتی ہس؟ ماہ رمضان کولوں ݙو ترے ݙینہہ پہلے۔ ماہ رمضان کولوں ݙو ترے ݙیہاڑے پہلے زیادتی کیتی ہس۔ کتنی دفعہ زیادتی کیتی ہس؟ ہک وار۔ ہک واری۔ اچھا، تیرے نال جیڑھے زیادتی کیتی ہس، گھر اچ کوئی ٻیا ہا یا کلھی ہاویں؟ کائنا ہئی۔ کون کائنا ہئی؟ کوئی کائنا ہئی۔ کوئی کائنا ہئی۔ کݙے ڳئے ہن گھر والے؟ شادی تے ڳئے ودے۔ اچھا، زیادتی ݙینہہ کوں کیتی ہس، شام کوں کیتی ہس، رات کوں کیتی ہس، کیڑھے ویلے کیتی ہس؟ رات۔ رات کوں کیتی ہس۔ تیکوں جیڑھے ویلے زیادتی کیتی ہس، ول کیا آکھیسی؟ کوئی ݙرایا شرایا ہس یا کیا ری ایکشن ہئی اوندا؟ آکھیے تے میں تیرے گھر آلیں کوں ݙس ݙیساں۔ تیکوں یعنی کہ خوف ݙیوایس، ݙرایس کہ میں تیرے گھر آلیں کوں ݙسا ݙیساں؟ جی ہاں۔ اچھا، اے ݙسا ولا جیڑھے ویلے تیرے نال زیادتی کیتی، تیرے گھر آلے یعنی کہ اتھاں تیری بوا یا اوں ٹائم کتھاں ہن؟ شادی تے۔ کیندی شادی تے ڳئے ودے ہن؟ نال۔ نال آلیں دی شادی تے ڳئے ودے ہن۔ اچھا، ول جیڑھے ویلے او آئن ول تاں انہاں کوں ݙسایا یا ول ٻئی ݙینہوار ݙسایا؟ کیڑھی ݙینہوار ݙسایا اپݨی بوا کوں؟ ٻئی ݙینہوار۔ ٻئی ݙینہوار ݙسایا ہوئی۔ اچھا، ولا اے ݙسا جیڑھے ویلے تیں اپݨی بوا کوں ݙسایا، ول بوا دا کیا رد عمل ہئی؟ کیا اوں آکھیا بوا تیری؟ انہیں کوں مندا کڈھیا سی۔ انہاں کوں جنہیں زیادتی کیتی ہے؟ جی ہاں۔ اچھا، ول تیکوں جیڑھے ویلے اپݨے گھر یعنی کہ اتھاں کے موہانے والے دے اتے کݙݨ پہنچایا ہس؟ خمیس والے ݙیہاڑے۔ اچھا، ولا جیڑھے ویلے تیرے نال، مطلب، اتھوں گھر والیں دا کیا ری ایکشن؟ انہیں ولا کوئی تیکوں کجھ پچھیا تیرے کولوں یا کیویں انہیں گھر والیں کوں کیویں پتہ لڳا؟ تیری بوا ݙسایا انہیں کوں یا تیں آن ݙسایا؟ بوا۔ بوا ݙسایا۔ ہݨ او ݙیکھو، او بندہ جیڑھا ایں چھوٹی جئی معصوم ٻال نال زیادتی کیتی اس، او ایں ٹائم تراویح دا امام ہے، لوکیں دی نماز برباد کیتی ویندے۔ تے کم از کم سارے معاشرے کوں چاہیدا ہے اکھیں کھول کے رکھن، جیڑھے وقت دے امام بݨا کھڑدن، مصلے تے چڑھا کھڑدن، انہاں دا تاں کم از کم ایمان اتنی مضبوط ہووے کہ کہیں دی بھیݨ دھی جیڑھی نا، انہاں دی عزت جیڑھی ہے او محفوظ ہووے انہاں دے ہتھوں وچوں۔ لیکن انہاں دے وی جیڑھے ہتھیں وچوں عزت محفوظ کائنی، تاں ول ٻنہیں تے کیا توقع کیتی ونڄ سڳدی ہے؟ اچھا، اے ہݨ میݙے نال ٻیٹھن تھے، اے اقصیٰ دا چاچا ہے اور محمد شعیب ایندا ناں ہے تے مجاہد دا بھرا، یعنی کہ جیڑھی ٻال ہے اقصیٰ، اے اوندا سکا چاچا ہے۔ تے نال ہی ٻیٹھی ہن انہاں دی ݙاݙی، یعنی سکی ݙاݙی ہے۔ تے انہاں کولوں پچھدے ہیں، تہاݙا کیا مطالبہ ہے اور تساں کیا حکام بالا کوں آکھݨا چاہندے وے؟ ساݙے وزیر اعظم اور وزیر اعلیٰ تے درخواست ہے، ساݙے نال انصاف کیتا ونڄے، ساݙے نال زیادتی کیتی ہے نا۔ ساݙی بھتریجی اساں پڑھائی واسطے بھیجے، اساں بھئی شعور سکھ ویسی، کوئی پڑھ لکھ ویسی، ساݙے نال زیادتی کیتی ہے نے۔ مہربانی کر تے وزیر اعظم محمد شہباز شریف تے وزیر اعلیٰ تے ساݙی درخواست ہے، ساݙے نال تعاون کیتا ونڄے، درندے کوں پکڑیا ونڄے۔ اچھا، ݙاݙی جیڑھی ہے انہاں دی، اقصیٰ بی بی the, انہاں کولوں پچھدے ہیں۔ تساں ݙساؤ کہ بھئی ایندے نال جیڑھا ظلم تھئے، تساں حکومت دے اعلیٰ حکام کوں یا افسران کوں، جیڑھے ضلع انتظامیہ، انہاں کوں کیا تساں درخواست گزار اساں ایہا درخواست پیش کریسوں بھئی عدالت تھئی ونڄے، اساں نکی جئی ٻال ہے 9، 10 سال دی، اساں اوکوں پڑھاوݨ کیتے بھیڄیا سا، اتنے آکھیا جو ساݙے نال زیادتی تھئی ڳئی ہے، ساݙا درخواست ایہا منظور تھئی ونڄے۔ ٹھیک ہے ناظرین، اے تساں انہاں دے جیڑھی چھوٹی معصوم ٻال ہے، اوندا وی موقف سݨیے اور انہاں دے جیڑھے چاچا یا ݙاݙی نال ٻیٹھے ہن، انہاں دا وی موقف سݨیے۔ اور اے انہاں دا مین مطالبہ ایہو ہے کہ انہاں نال انصاف کیتا ونڄے، جو قانون کوں سزا، مطلب قانون ہے، قانون سازی تھئی ہوئی ہے، اوں قانون دے حساب نال انہیں درندیں کوں سزا ݙتی ونڄے اور انہیں کوں قانون دے وچ کٹہرے وچ فی الفور گھدا ونڄے۔ R P O D G Khan, D P او مظفر گڑھ کوں گزارش ہے کہ او فی الفور ایکشن گھنن اور انہیں درندیں کوں اپݨی تحویل وچ گھن کے سخت توں سخت سزا دا مستحق قرار ݙیون اور انہاں دے اتے جیڑھی جتنی سزا بݨدی ہے کوئی رعایت نہ ݙیون۔ وت ملسوں نویں پروگرام وچ، تب تک اللہ حافظ۔